هڪڙي ملڪ جو بادشاهه ان جي ڌيء شهزادي هڪڙي تمام دادلي ڌيء. بادشاهه سوچڻ لڳو ۽ چوڻ لڳو ته هاڻي منهنجي ڌيء وڏي نوجوان شادي جي لائق ٿي وئي آهي، هاڻي ڪو سٺو شهزادو ڳوليان ۽ منهنجي ڌيء شهزادي جي شادي ڪرايان. بادشاهه ۽ راڻي کي شهزادي جي شادي ڪرائڻي هجي سو بادشاهه سوچڻ لڳو ته هاڻي وڃي ڪٿان سڱ رشتو ڳوليان ڪنهن شهزادي جو. ته جيئن ڪو سٺو شهزادو ملي وڃي ته شهزادي منهنجي ڌيء جي شادي ڪرايان. هاڻي بادشاهه وزير کي چوڻ لڳو ته وزير ڏس ڪٿي ڪو سڱ رشتو ملي وڃي ته شهزادي جي آئون شادي ٿو ڪرايان. وزير هتي هتي هر هنڌ رلي ڦري آيو پر ڪٿان به ڪو اهڙو شهزادو نه مليو. وزير آيو بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت هر بادشاهي گهميو آهيان ڦريو آهيان پر ڪافي بادشاهه جنهن جو پٽ ڪو شهزادو آهي ڪونه، شهزاديون ڪٿي بادشاهه کي اولاد ئي ڪونهي، شهزادو ڪو مليو ڪونه. بادشاهه سوچڻ لڳو ته هاڻي جيڪر منهنجي ڌيء شهزادي جي شادي ڪنهن شهزادي سان ٿي وڃي ته بهتر آهي، هاڻي لڳي ٿو ته مون کي ئي ڪيڏانهن نڪرڻو پوندو. سو هاڻي بادشاهه وري ٻئي طرف رخ ڪيو. اڪيلو ئي اڪيلو پاڻ نڪتو. هلندي هلندي آيو هڪڙي بادشاهي ۾. سو اتان خبر چار ڪو ماڻهن مان پئي ته بادشاهه گذاري ويو آهي ۽ ان جو پٽ شهزادو آهي جيڪو هي بادشاهي سنڀالي ٿو. اڃا ان جي شادي وغيره ٿيل ڪونهي. ماڻهن کي ايترو ڪجهه ٻڌايو. بادشاهه اهو هلندي ڦرندي نيٺ اچي انهي شهزادي جي محل ۾ پڳو. انهي بادشاهي ۾ ان بادشاهه جي محل ۾ پڳو. شهزادي سان مخاطب ٿيو، حال احوال هنن پاڻ ۾ ڪيا. سو شهزادو پڇا ڪرڻ لڳو بادشاهه کان ته بادشاهه سلامت توهان خير منجهان آيا آهيو؟ تنهن تي بادشاهه چوڻ لڳو ته آئون منهنجي ڌيء شهزادي جي شادي ٿو ڪرائڻ چاهيان ۽ مون کي ڪنهن شهزادي جي تلاش هئي، هاڻي آيو آهيان تو وٽ ۽ خبر ٻڌي اٿم ته تنهنجي به شادي آهي ڪونه، جي اگر تون راضي هجين منهنجي ڌيء شهزادي آهي آئون اهي توکي پرڻائي ڏيان ۽ تون ان سان شادي ڪر. ته شهزادو چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت، تون هاڻي هيڏو پنڌ ڪري آيو آهين، پنهنجي ڌيء شهزادي جي معنيٰ رشتي جي حساب سان ڪو شهزادو ڳوليندو وتين ته چلو ٺيڪ آهي، آئون تنهنجي ڌيء شهزادي سان شادي ڪرڻ جي لاء تيار آهيان. شهزادو به ڪو سٺو ماڻهو هو، نوجوان. سو هاڻي هنن جون ڳالهيون طئي ٿي ويون. خيرن جو نيٺ ڏينهن وقت ڪجهه گذريا. تو انهي شهزادي انهي شهزادي سان ڪئي شادي، بادشاهه شادي ڪرائي ڇڏي. هاڻي اهو شهزادو پنهنجي زال انهي شهزادي کي وٺندي ۽ سڌو آيو پنهنجي محل. خيرن جو جڏهن اچي رات ٿي، شادي ڪري اچي اتي پڳا محل ۾. هاڻي اهو شهزادو پنهنجي زال شهزادي سان ستو ته پر پريان منهن ڪري ستو. ته شهزادي چوڻ لڳي ته هي منهنجو مڙس آهي، مون سان هن شادي ڪئي آهي ۽ پريان منهن ڪريو ستو پيو آهي. ته شهزادي چوڻ لڳي ته هن کان پڇا ڪريان آخر شهزادو ائين ڇو پيو ڪري؟ شهزادي پڇا ڪرڻ لڳي شهزادي کان ته تون منهنجو مڙس آهين، تو مون سان شادي ڪئي آهي ۽ پاڻ ٻئي گڏ ستا پيا آهيون، تون پريان منهن ڪريو ستو پيو آهين ڇو؟ ته شهزادو چوڻ لڳو ته ماٺ ڪري سمهي رهه. هاڻ شهزادي ايترو ڪجهه چيو، ٻي ڪا ورندي نه ڏني پر چوڻ لڳو ته ماٺ ڪري سمهي رهه. شهزادي کڻي ماٺ ڪيو ته هاڻي ٻيو ڏينهن ٽيو ڏينهن شهزادو مجال جو شهزادي کي ڀاڪر پائي پريان منهن ڪري سمهيو رهي. شهزادي سوچڻ لڳي، ڇا مسئلو آهي جيڪو شهزادو مون سان گڏ سمهي ته ٿو پر پريان منهن ڪريو سمهي ٿو، منهنجي ويجهو منهنجي نزديڪ به نه ٿو اچي. ته هاڻي نيٺ ائين ٿيندي ٿيندي ڪافي ٽيم گذري ويو، مهينو ٻه ٿي ويا. شهزادي سوچڻ لڳي ته لڳي ٿو شهزادو نامرد آهي، تنهن جي ڪري پريان منهن ڪريو سمهيو رهي ٿو. هن ۾ ڪا اهڙي خاص ڳالهه آهي ڪونه. شهزادي ايترو پنهنجي حساب مان نه سوچيو. هاڻي هلندي هلندي نيٺ سال ڏيڍ گذري ويو هليو. شهزادي شهزادي کي ڀاڪر به نه پاتو. تو هاڻي شهزادي هڪڙي ڏينهن سوچڻ لڳي، سو چوڻ لڳي ته هاڻي وڃان پنهنجي مائٽن، ڪافي ٽيم ٿي ويو آهي، ڪافي وقت ٿي ويو آهي، چڪر لڳائي اچان ۽ وڃي پنهنجي ماء سان به اها ڳالهه ڪريان، پنهنجي پيء کي به ٻڌايان ته شهزادي ۾ ڪا اهڙي خاص ڳالهه آهي ئي ڪونه. صفا نامرد آهي. جيئن شادي ڪئي اٿس منهنجي ويجهو ئي ڪونه آيو آهي. گهٽ مان گهٽ منهنجي ماء راڻي سان ته ڳالهه ڪريان يا پنهنجي پيء کي ٻڌايان. ته شهزادي اهو پنهنجي من ۾ پنهنجي دل ۾ اهو خيال آڻي ڇڏيو. هاڻي شهزادي چوڻ لڳي شهزادي کي ته ڳالهه ٻڌ ڪافي ٽيم ٿي ويو آهي آئون منهنجي ماء پيئن جي گهر وئي ڪونه آهيان تون اتي مون کي وٺي هل. ته شهزادو چوڻ لڳو ته ڪا ڳالهه ناهي توکي آئون اتي وٺي هلندس تنهنجي ماء پيئن جي گهر. هاڻي ٻئي ڏينهن شهزادو ۽ اها شهزادي نڪتا. شهزادو گهوڙي تي پنهنجي زال شهزادي کي ورتائين. زال مڙس ٻئي ڄڻا هڪڙي گهوڙي تي نڪتا. هاڻي وچ ۾ تمام وڏو ٻيلو هجي. تمام جام گهاٽو جهنگ هجي. سو هاڻي اتان هنن جو گذر ٿيو ته شهزادو سوچڻ لڳو ته هاڻي جيڪر هتان ويندس منهنجي سهري جي گهر بادشاهه جي گهر ته تمام جام پنڌ ۽ تمام وڏو ڦيرو آهي، ڇو نه هتان وچان ئي وڃجي انهي ٻيلي منجهان. ته هن وچون گس ورتو شهزادي. ته هتي شهزادي چوڻ لڳي پنهنجي مڙس شهزادي کي ته ڳالهه ٻڌي هني وچان گس تون وٺيو ٿو هلين هني ٻيلي منجهان. هني ٻيلي ۾ تمام وڏو هڪڙو خطرناڪ شينهن آهي. شينهن ٿو رهي ان ۾ ڪافي ماڻهن جو مال به کائي ويو آهي، ماڻهن کي به کائي ويو آهي. اڄ تائين ڪنهن به ان کي معنيٰ ماريو ڪونهي، ڪنهن به ان سان مقابلو ناهي ڪيو. تمام خطرناڪ شينهن آهي. تون هتان نه هل، پاڻ هتان ٿا هلون، اجايو مارجي وينداسين. شهزادو چوڻ لڳو شهزادي کي ته ماٺ ڪري ويهه. سو هاڻي شهزادي شهزادي جي هڪ به نه ٻڌي. شهزادو ۽ شهزادي انهي گهوڙي تي چڙهي انهي ٻيلي منجهان وڃڻ لڳا. قدرت سان اهو وڏو شينهن اچي اڳ وٺي گس جهلي بيهي رهيو هنن جو. ته شهزادي چوڻ لڳي شهزادي کي، ڏٺئي، مون توکي چيو هو نه هتي وڏو شينهن رهي ٿو. سو هاڻي شينهن نيٺ اچي ويو آهي، هاڻي ته پاڻ کي ماري ڇڏيندو. شهزادو چوڻ لڳو شهزادي کي، تون ماٺ ڪري ويهه، هي گهوڙي جي واڳن منجهان جهلي، گهوڙي جون واڳون گهوڙي کي بيهي تي، گهوڙي تان لهجي نه آئون پاڻهي ٿو وڃان. هاڻي شهزادو لٿو وڃي گهوڙي گهوڙي تان، گهوڙي تان لٿو ۽ تلوار پنهنجي ڪڍي شهزادي کي اتي ئي گهوڙي وٽ ڇڏي. هاڻي آيو شينهن سان ڪيائين مقابلو. شينهن سان جڏهن مقابلو ڪيائين سو تلوار هن وٽ هئي. هي تمام تلوار بازي جو به هوشيار شهزادو هو. سو هاڻي شينهن کي ماري وڌي، شينهن جي منڍي ڪپي وڌي. شينهن ٿو معنيٰ شينهن ٿيو پورو، تمام خطرناڪ شينهن، معنيٰ ان سان ڪير به مقابلو نه ڪري سگهي، هن شهزادي ان کي ماري وڌو. سو هاڻي شهزادو آيو واپسي پنهنجي زال وٽ، سو زال چوڻ لڳي انهي شهزادي سندس مڙس کي ته شينهن کي تو ماري وڌو، ڪافي ماڻهن کي هن ماريو ۽ ڪافي جانور هن کاڌا. سو شهزادو چوڻ لڳو ته شينهن مري ويو هليو، جان ڇٽي وئي، پر اها ڳالهه ڪنهن سان نه ڪجان. تنهنجي مائٽن کي به نه ٻڌائجان ته ڪو مون شينهن ماريو آهي. شهزادي چوڻ لڳي ته شهزادو بهادر آهي، شينهن کي ماريو آهي. ته شهزادي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي، اها ڳالهه آئون ڪنهن سان ڪونه ڪندس ته تو شينهن ماريو آهي. هاڻي ٻئي ڄڻا چڙهيا انهي گهوڙي تي، هلندا هلندا سڌو اچي انهي بادشاهيء ۾ پڳا، شهزادي جي ماء پيئن جي گهر اتي پڳا، شهزادو مطلب پنهنجي سهري جن پڳو. سو هاڻي شهزادو ته ڪنهن اهڙي ڪمري ۾ اتي وڃي ويٺو هو، وڃي بادشاهه ان سان وڃي مليو ملاقات ڪئي. شهزادي آئي سڌو ڪمري ۾ اتي راڻي ۽ اتي جيڪي ماين وارو ڪمرو حساب ڪتاب هو اتي ته هاڻي اتي ڪجهه ساهيليون وغيره جيڪي ان شهزادي جون هيون سي به اچي پڳيون. سال ڏيڍ کان پوء شهزادي آئي سو ان کي ڏسڻ جي لاء اهي به آيون. راڻي به پريان ويٺي هجي. سو هاڻي اتي اهي سهيليون جيڪي شهزاديون هيون سي شهزادي کي چوڻ لڳيون ۽ کلڻ لڳيون ۽ چوڻ لڳيون ته، سال ڏيڍ ٿي ويو تنهنجي شادي کي، تون صفا ڇڙي ڇانڀ آئي آهين، توکي اڃا تائين ڪو اولاد ئي ٿيو ڪونهي. تنهن تي اها شهزادي چوڻ لڳي انهي ساهيلين کي ته ڀلا وائي جا بيدا به ڪير ڏيندو آهي ڇا؟ ايتري ڳالهه ڪرڻ ته راڻي سمجهي وئي جيڪا شهزادي جي ماء هجي. سا راڻي چوڻ لڳي ته. شهزادي منهنجي ڌيء جيڪا ڳالهه ڪئي آهي سو لڳي ٿو ته سال ڏيڍ شادي کي ٿيو آهي ۽ منهنجو ناٺي اهو شهزادو منهنجي ڌيء شهزادي سان گڏ معنيٰ ستو ئي ناهي معنيٰ قريب ويجهو ويو ئي ڪونهي جيڪو شهزادي اها ڳالهه پئي ڪري. سو هاڻي نيٺ خيرن جو رات اچي گذري معنيٰ رات ٿي ته هاڻي اها راڻي شهزادي جي ماء آئي بادشاهه وٽ بادشاهه کي چوڻ لڳي ته هي مسئلو هي آهي. راڻي بادشاهه کي سڄي ڳالهه ڪري ٻڌائي ته هي مسئلو هي آهي. سو بادشاهه چوڻ لڳو راڻي کي ته تون انهي ڳالهه جي تصديق ڪر شهزادي کان پڇا ڳاڇا ڪر پوء انهي شهزادي جو بندوبست پاڻ ڪريون ٿا. سو هاڻي راڻي پنهنجي حساب سان شهزادي کان پڇا ڳاڇا ڪري ڇڏي ۽ بادشاهه کي ٻڌائي ڇڏيو. ته بادشاهه چوڻ لڳو راڻي کي ته پوء هاڻي انهي شهزادي کي ڪيڏانهن نه ڪيڏانهن ڪجهه نه ڪجهه ڪريون ٿا ۽ پنهنجي ڌيء شهزادي جي شادي ٻئي هنڌ ڪٿي ڪرائينداسين. سو راڻي چوڻ لڳي ته چلو صحيح هي. سو هاڻي بادشاهه آيو وزير سان مليو پنهنجي سان وزير سان ملاقات ڪئي ۽ سڄي ڳالهه ڪري ٻڌائين. سو وزير چوڻ لڳو ته پوء هاڻي ڇا ڪجي؟ سو هتي بادشاهه چوڻ لڳو وزير کي ته پاڻ هيئن ٿا ڪريون، پنهنجي بادشاهي کان تمام پري هڪڙو وڏو جهنگ آهي، تمام وڏو. انهي ۾ هڪڙو رهي ٿو آدم خور. اتي هن شهزادي کي پاڻ وٺي ٿا هلون ۽ پنهنجا سپاهي وغيره هيڏانهن هوڏانهن اهي به پاڻ وٺي ٿا هلون، آئون به هلندس، پاڻ پنهنجي حساب سان ائين ڪنداسين ته هلون ٿا آدم خور کي مارڻ ۽ انهي شهزادي کي به چونداسين پاڻ جيڪو منهنجو ناٺي آهي سو هلنداسين انهي جهنگ ۾. هن شهزادي کي اڳ ڪري ڇڏنداسين، شهزادو ويندو وڃي جهنگ ۾ ۽ پوء اوهين ۽ سپاهي سڀ واپسي موٽي اچجو. باقي رهندو اتي شهزادو وڃي جهنگ ۾، سو اهو آدم خور تمام خطرناڪ ۽ پاڻ ئي هن شهزادي کي ماري ڇڏيندو. ته وزير ۽ بادشاهه چوڻ لڳا ته چلو سهي هنن پاڻ ۾ پلاننگ ڪري ڇڏي. هاڻي ٻئي ڏينهن بادشاهه چوڻ لڳو سندس ناٺي کي شهزادي چوڻ لڳو ته فلاڻي هنڌ هڪڙو جهنگ آهي هلون ٿا اتي هڪڙو آدم خور آهي تون به هل اسان سان گڏ انهي آدم خور کي ماري اچون ڪجهه سپاهي به گڏ آهن پاڻ هلون ٿا. سو شهزادو چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي آئون به اوهان سان گڏ هلان ٿو. سو هاڻي هي سڀ تياري ڪري ويا انهي جهنگ ۾. سو آهستي آهستي ڪري انهي شهزادي کي اڳيان ڪري ڇڏيون. جهنگ هجي تمام وڏو، خبر ئي نه پئي اهي سپاهي، اهو بادشاهه، اهو وزير سڀ آهستي آهستي هٽي ويا هليا. شهزادو هتي هتي رلڻ لڳو. سو سپاهي به نه هجن، وزير به نه هجي، بادشاهه به نه هجي. سو هاڻي شهزادو سمجهي هليو. شهزادو چوڻ لڳو ته لڳي ٿو منهنجي زال شهزادي سڄي ڳالهه ڪري ٻڌائي ڇڏي آهي پنهنجي مائٽن کي ۽ ڪجهه ٻڌائي ڇڏيو آهي، تنهن جي ڪري هو سڀ هتان مون کي ڇڏي ۽ هليا ويا آهن هن آدم خور وٽ. شهزادي اها ڳالهه ڪئي هوندي ته اهو شهزادو مون سان گڏ سمهي ڪونه ٿو، سال ڏيڍ ٿي ويو آهي. مطلب ته سڄي ڳالهه ڪري ٻڌائي هوندي، تنهن جي ڪري بادشاهه مون کي مارڻ جي لاء وزير ۽ سپاهي ۽ جيڪو هنن اها پلاننگ ڪئي آهي، تڏهن ئي مون کي جهنگ ۾ ڇڏي ويا هليا آهن. سو هاڻي اهي وزير، سپاهي، بادشاهه سڀ انهي جهنگ ۾ انهي بادشاهه، انهي شهزادي کي ڇڏي ۽ پاڻ ته هليا ويا هليا. هاڻي شهزادو اڳي ته ڪنڌار، سو ان کي ته ڪنهن شيء جي پرواهه هئي ڪونه، ته هاڻي هتي هتي انهي آدم خور کي اهو شهزادو ڳولڻ لڳو ته هتي آدم خورن جي منهن چڙهي ويو شهزادي جي. شهزادو تمام بهادر تلوار پنهنجي ڪڍندي انهي آدم خور کي ماري وڌي. آدم خور مري هليو. هاڻي سوچڻ لڳو ته هاڻي واپسي وڃي ڇا ڪجي؟ جڏهن منهنجي زال شهزادي هيترو ڪجهه ڪيو آهي ۽ بادشاهه ۽ وزيرن ۽ انهن مون سان دوکو ڪيو آهي، هتي مون کي ڇڏي آ، آدم خور کي ته مون ماري ڇڏيو آهي، سو هاڻي انهي جهنگ ۾ ئي رهان ٿو. سو آيو هڪڙو پاسي ۾ تلاء هجي، اچي اتي ويهي رهيو اهو شهزادو. بادشاهه ۽ وزير ۽ سڀ واپسي آيا ۽ بادشاهه پنهنجي ڌيء شهزادي کي چوڻ لڳو ته امان تنهنجي مڙس انهي شهزادي کي اتي آئون ڇڏي آيو آهيان انهي جهنگ ۾ آدم خور وٽ، سو هاڻي آدم خور هن کي ماري ڇڏيو هوندو، هاڻي تنهنجي شادي ڪٿي ٻئي هنڌ ڪرايون ٿا ته شهزادي چوڻ لڳي ته چلو ٺيڪ آهي. سو هاڻي هتان هتان ڪو پنهنجي حساب سان ڪو وري اهڙو ڇوڪرو هڪڙو بادشاهه وٺي آيو سو هاڻي چوڻ لڳو ته منهنجي ڌيء شهزادي جي شادي توسان ڪرايان ٿو. شهزادي چوڻ لڳو ته هن ڇوڪري سان تون ڪچهري ڪر، ڳالهاء ۽ ڏس هي تنهنجي حساب سان ڪيئن آهي ۽ پوء تنهنجي شادي ڪرائينداسين. شهزادي چوڻ لڳي ته چلو ٺيڪ اهي. هاڻي هڪڙي ڪمري ۾ اها شهزادي ۽ اهو ڇوڪرو ويٺا هجن جنهن سان شهزادي معنيٰ شادي ڪرڻ واري تي هئي. سو هاڻي انهي ڪمري ۾ هڪڙو ڪوئو اچي هليو. سو ڇوڪري انهي ڪوئي کي ماريو. ڪوئي کي ماريندو چوڻ لڳو ته ڏسو آئون ڪيڏو بهادر آهيان، مون ڪوئو ماريو، مون ڪوئو ماريو. سڀني کي هيڏانهن هوڏانهن ڏيکارڻ لڳو ته مون ڪوئو ماريو. ته هتي شهزادي سوچڻ لڳي. سو چوڻ لڳي ته منهنجي مڙس، جيڪو اڳيون مڙس هو شهزادو منهنجو، ان هيڏو سارو شينهن ماريو ۽ پوء ائين به چيائين مون کي ته ڪنهن سان ڳالهه نه ڪجين. بهادريء وارو ڪم هن ڪيو. پنهنجي بهادري نه ڏيکاري ۽ چوڻ لڳو ته ڪنهن سان اها ڳالهه نه ڪجان. ۽ هن هڪڙو ڪوئو ماريو آهي، پنهنجو پاڻ کي الائي ڇا پيو سڏائي ته مون ڪوئو ماريو، مون ڪوئو ماريو آهي ۽ آئون هن سان شادي ڪريان، هن سان. انهي کان پوء منهنجو هو مڙس صحيح آهي، ڪهڙو به آهي هو صحيح آهي. پوء شهزادي آئي چوڻ لڳي پنهنجي ماء کي پنهنجي پيء کي چوڻ لڳي ته بابا هي ڪنهن ڪم جو ڪونهي هن سان آئون شادي ڪونه ڪندس هن هڪڙو ڪوئو ماريو پنهنجو پاڻ کي الائي ڇا پيو سڏائي ۽ منهنجي مڙس انهي شهزادي هيڏو شينهن ماريو خطرناڪ جيڪو ماڻهن کي ماري ڇڏيندو هو جانور کائي ڇڏندو هو تڏهن به هن پنهنجي واکاڻ نه ڪرائي ۽ مون کي چوڻ لڳو ته اها ڳالهه ڪنهن سان ڪجان نه ان کان ته اهو بهتر آهي، آئون وڃان ٿي اوڏانهن آدم خور ڏانهن، ان منهنجي مڙس شهزادي ڏانهن ٿي وڃان. ته بادشاهه ۽ راڻي گهڻي روڪڻ لڳا، پر شهزادي ان سڀني کي ڇڏي ۽ نڪتي اتان. هلندي هلندي اچي انهي جهنگ ۾ پڳي. جهنگ ۾ پڳي ته آدم خور شهزادي اڳي ماري ڇڏيو هو. سو هاڻي شهزادي ڏسي ته هڪڙي تلاء جي پاسي ۾ اهو شهزادو ويٺو هجي. ته شهزادي آئي اچي ڊوڙندي ڊوڙندي اچي شهزادي کي ڀاڪر پاتي ۽ چوڻ لڳي ته آئون سڀ ڪجهه ڇڏي آئي آهيان. ۽ آئون تنهنجي آهيان، هاڻي آئون توکي ڇڏي نه ويندس. شهزادو چوڻ لڳو ته، پڪي ڳالهه؟ چي، ها پڪي ڳالهه. سو هاڻي اهو شهزادو انهي شهزادي کي اتان ورتئين، سڌو آيو پنهنجي محل ۾. خيرن جو جڏهن اچي رات ٿي ته شهزادو انهي شهزادي سان ملاقات ڪئي، معنيٰ مليو ويجهو آيو. جڏهن اچي صبح ٿيو ته شهزادي پڇا ڪرڻ لڳي شهزادي کان ته ڏي خبر سال ڏيڍ ٿي وئي تون منهنجي ويجهو ڪونه آهين ۽ هينئر رات تون مون سان مليو ۽ ملاقات ڪئي آخر ڪا وجهه ڇا جي ڪري؟ سو هتي شهزادو چوڻ لڳو ته دراصل ڳالهه اها آهي، جڏهن منهنجي توسان شادي پئي ٿي آئون اوهان جي علائقي ۾ اتي آيو هوس شادي ڪرڻ جي لاء ته هتان هتان ماڻهن کان مون ڳالهيون ٻڌيون سو ماڻهن چيو پئي ته تمام خطرناڪ هڪڙو آدم خور هتي رهي ٿو ڪنهن کان به مري ڪونه ٿو نه ڪو بادشاهه کان ٿو مري. سو سڀ هتي ڊڄن ٿا، اسان جا انسان به کائجي ويا، ننڍڙا ٻار به کائجي ويا هليا، مال جانور هر شيء کائجي وئي هلي. ڪير ماري ڪو اهڙو هجي بهادر جيڪو ان کي ماري. پوء مون دل ئي دل ۾ قسم کايو هو، معنيٰ قسم کاڌو هو ته انهي آدم خور کي آئون ماريندس ۽ انهي آدم خور کي جيستائين نه ماريندس ايستائين منهنجي زال شهزادي سان گڏ آئون سمهندس نه، مطلب ويجهو نه ويندس. آدم خور کي ماري پوء ئي منهنجي زال جي ويجهو ويندس. مون قسم کايو هو معنيٰ پنهنجي دل ۾، سو هاڻي اهو قسم مون کنيو، تنهن جي ڪري مون آدم خور کي هاڻي ماري ڇڏيو. قسم منهنجو اهو پورو ٿي ويو، تنهن جي ڪري توسان مون ملاقات ڪئي. هاڻي تنهنجي ويجهو آئون هر روز ايندس، سو قسم منهنجو اهو پورو ٿيو. شهزادي جڏهن اها ڳالهه ٻڌي سو شهزادي چوڻ لڳي ته واقعي تون تمام بهادر آهين، شينهن کي به ماري ۽ قسم کنئي اهو قسم پورو ڪئي انهي آدم خور کي به ماري ۽ اتي جا ماڻهو به سکيا سولا ٿي ويا آدم خور مري هليو سو شهزادي کي اها ڳالهه ڏاڍي وڻي وئي ۽ اها شهزادي هسي خوشي سان اتي رهڻ لڳا دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.